خبر آهي توهان سان ڪوٽڙي مان شيئر ڪيون پيا ناظرين ته ڪوٽڙي ۾ پاڪستان مسلم ليگ فنڪشنل طرفان خدا جي بستي ۾ جلسي جو انعقاد ڪيو ويو آهي غلام مرتضيٰ نوحاڻي جي رپورٽ مطابق ڪوٽڙي ۾ پاڪستان مسلم ليگ فنڪشنل تعلقه ڪوٽڙي پاران خدا جي بستي ۾ جلسو ڪوٺايو ويو جلسي ۾ مهمان خاص مسلم ليگ فنڪشنل سنڌ جي نائب صدر فقير خضر حيات مڱريو ضلعي صدر صالح محمد شاهه ميان خان محمد بليدي، حق نواز برهماڻي توڙي ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي. ان موقعي تي جلسي ۾ مختلف برادرين جي اڳواڻن عبدالمالڪ بالادي، منظور ابڙو، اڪبر سولنگي سميت سوين برادري جي معزز مسلم ليگ فنڪشنل تي اعتماد ڪندي شموليت جو اختيار ڪيو آهي. ان موقعي تي فنڪشنل ليگ سنڌ جي نائب صدر فقير خضر حيات جو چوڻ هو ته ماضي ۾ جيڪي حڪمران آيا انهن عوام کي بک، بدحالي ۽ ڪرپشن جا رڪارڊ ٽوڙي عوام کي ڳاٽي ٽوڙ مهانگائي ڪري عوام جو جيئڻ جنجال بڻائي ڇڏيو آهي. هن جو وڌيڪ چوڻ آهي ته عوام ۾ شعور اچي چڪو آهي، اڄ ڪوٽڙي سائيٽ جي عوام ثابت ڪيو آهي ته لٽيرن، جاگيردارن مان بيزار ٿي مختلف برادرين جي وڏي انگ ۾ مسلم ليگ ۾ شموليت اختيار ڪئي آهي. ان موقعي تي جلسي ۾ شريڪ ماڻهن کي تعلقه ڪوٽڙي جي عهديدارن ميان خان بليدي، خان محمد، احسان شورو، ممتاز مستوئي، حق نواز برهماڻي ۽ ٻين پڻ خطاب ڪيو آهي.